السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. معكم عبد الخالق بن حومين في تي دي جديد في فورماسيون اي ام ال. اليوم ان شاء الله غادي نحاول نشوفوا دوزيام تي دي في الدياغرام دو كلاس. هاد الدياغرام اللي كنا ديجا شفنا الكور ديالو، اليوم غادي نحاول نشوفوا واحد البتيت اكزومبل. وقبل ما نبدا التي دي، بغيت نشرح واحد المثال مهم، ولا واحد القاعده اللي كنخدم بها انا اللي مهمه بزاف، واللي كتمكنني باش نلقى لي كا ديتيليزاسيون ديال ان دياغرام دو يوز كيس ou bien دو كا ديتيليزاسيون، وكيفاش نلقى لي كلاس وكيفاش نلقى لي اتريبيو، وكيفاش من ان دياغرام دو كا ديتيليزاسيون et دياغرام دو كلاس نلقى لو دياغرام سيكونس. هادو بحال القوالب ديال اليومان. غادي نبداها لكم بعجاله. ملي كنبغي نخدم واحد لو دياغرام دو كا ديتيليزاسيون، ملي كنبغي نلقى دوك لي يوز كيس او بيان لي زاكسيون، كنقلب توجور على لي فيرب، كنحاول نتبع لي فيرب. مني كنبغي نخدم ان دياغرام دو كلاس، توجور كنقلب على لي مو بلوريال، ou bien كنقلب على واحد لي مو كلي اللي غادي نحاول نشوفهم في هاد الدياغرام، في هاد ليكزامبل بازيك ديال دياغرام دو كلاس. الدياغرام دو سيكونس ملي كنبغي نشوف ديتاي ديال داك لو فيرب، يعني اشنا هو. مثلا عندي واحد لاكسيون، مثلا pour se connecter à une application ou bien à l'application etc. انا كندوي en général. Donc ملي كنشوف se connecter كنقول هذه c'est une action. Se connecter l'application. Donc l'utilisateur a besoin de se connecter l'application. Donc se connecter كنأجوتيها في le cas d'utilisation. ملي كنسمع l'utilisateur a besoin par exemple d'un mot de passe, par exemple d'un identifiant et d'un mot de passe pour se connecter, اش كنقول؟ L'action ديال la connexion nécessite ان l'utilisateur يكون عنده un identifiant et un mot de passe. Donc هادو اوتوماتيكمون كيتاجوتاو فين؟ كيتاجوتاو عندي في الدياغرام دو سيكونس، وكيتاجوتاو عندي اونتر بارونتيز في الدياغرام دو كلاس الا بانت لونتيتي اللي غتجمعهم. مفهوم؟ Donc si l'utilisateur a besoin d'un identifiant et mot de passe, bah il aura forcément d'un compte. Donc avec le compte غيكون فيه l'identifiant et le mot de passe. مفهوم؟ دونك هادشي غادي نحاولو نشوفو اون ديتاي. هادي كانت اونتر بارونتيز حيت كاينين قوالب. دونك هاد ليكزامبل هذا غير باش نشوفو كيلكو مو كلي ديال الدياغرام دو كلاس. دونك على بركة الله نبداو ليكزامبل ديالنا. ليكزارسيس سامبل اي فريمون سامبل اي ديريكت. دونك هذا ما غتشوفوش هاد لو كا هذا مثلا في ليزيكزام او بيان في الكاريال في لي بروجي ديالكم، ما كاينش هاد لو كا. C'est rare, mais c'est juste pour comprendre, pour graver donc les notions, les chefs, diagrammes de classe, etc. باش نغرافيهم في la tête, في la mémoire. Donc, je commence. Bah, on veut implémenter une base de données pour la gestion des rencontres des tournois. Donc, نحنا نقراو وناناليزيو en même temps. قال لك on veut implanter une base de données pour la gestion des rencontres des tournois. Donc déjà عندي دي rencontres de tournoi. حنا نشوفوا هذا الشيء، حنا فيما بان لينا ان مو بلوريال نسيليكسيوني دو تنس d'une décision donnée. عندنا une décision donnée. On pourra ainsi déterminer facilement le classement des joueurs. Voilà, شفت un autre mot pluriel. لحد الان انا عادي au niveau mondial. On dispose des informations suivantes. Ça, c'est 2 points. Spécification. Chaque joueur. Donc, ملي كنشوف انايا pluriel و كنشوف chaque، هاد لو مو اللي قبل اللي بعدو joueur forcément غتكون une entité. Donc هادي forcément chaque joueur a un nom et un sexe. كل joueur غيكون عنده سمية et le sexe. Donc هادو اش غادي يكونوا؟ Ce sont des attributs. تبين هذه relation directe.
deux joueurs peuvent former une équipe. Donc, qu'il y a une relation entre quoi? Entre joueurs et une équipe. Donc, quand on dit deux joueurs peuvent former une équipe, bah, une équipe, entre parenthèses, peut être exactement une entité. Un tournoi est identifié par son nom. On a déjà trouvé le tournoi sous forme plurielle, des tournois. Donc, هذه كتكونفيرمي لينا ملي كتشوف identifié par son nom etc. qui confirme que هاد l'entité ou bien هاد le mot il s'agit d'une entité. Donc c'est bon, c'est confirmé. Et identifié par son nom et qui se déroule dans un pays donné à une date prévue. Donc, عندنا le nom joueur et عندنا le nom. Donc هاد le nom ماشي بحال هذا. بحال الحكومة عندنا الزحام ماشي هو بحال الزحام. Donc identifié par son nom. Donc غادي ناجوتي هذا. ولكن هاد le nom راه ماشي هو هاد le nom. هذا le nom ديال joueur وهذا le nom ديال tournoi. Il se déroule dans un pays donné à une date prévue. نشوفوا pays donné. اوكي واتيه بالحمر. Et une date prévue. Date prévue, ça veut dire que le tournoi كتلعب راه identifié par le nom وبواحد la date وبواحد le pays donné. Donc هادو كاملين راه اشنو راهم دي identifiants. Donc غنستوكي تا هو بالحمر حيت تقدر ما تبانش شي وحدين. La dotation des gagnants variait selon les tournois et exprimée dans la monnaie du pays d'accueil. Par exemple, لعبتو في المغرب راكم بالدرهم، لعبتو في لا فرنسا راه بالورو etc. etc. Afin de plus tard afficher les dotations en utilisant la bonne unité, on souhaite également stocker le nom de la monnaie de chaque pays. Donc, je relis. La dotation des gagnants varie selon les tournois et est exprimée dans la monnaie du pays d'accueil. Afin de plus tard afficher les dotations en utilisant la bonne unité, on souhaite également stocker le nom de la monnaie de chaque pays. Bien, à la fin d'un tournoi, un joueur ou une équipe, un joueur participant ou bien une équipe participante à ce tournoi obtient un score qui représente le nombre de tours passés dans le tournoi. Donc, كاين واحد le score final. Donc, à la fin de chaque tournoi qui connaît un score, par exemple, premier tour, voire un point, deuxième tour, etc. Donc, à la les tours, à chaque tour qui connaît un coefficient. Donc, on attribue à chaque tournoi un coefficient selon son importance. Et le score final, qui est calculable, est obtenu de la manière suivante. Le score final, donc, tout le tournoi qui connaît le coefficient à l'importance ديالها. وعلى la fin ديال التورنوا كيكون عندنا واحد لو سكور فينال اللي بيه كنعرفوا ليكيب غانيونت. هاد لو سكور كيكون لا سوم ديال لو سكور اوبتوني فوا لو كويفيسيون. باغ اكزومبل درتي دي تورنوا، كل تورنوا كدوزها كتشوف السكور ديالها وكتضربو في لو كويفيسيون وكنديروا لا سوم بور اوبتونير اون فيت لا او بيان لو سكور فينال. هاد لو سكور فينال هو اللي كيمكن لينا باش نحدو l'équipe gagnante ou bien le joueur gagnant. Donc, il est calculable. Donc, la première lecture est importante, mais je préfère les entités, etc. Les attributs. Il y a déjà la solution qui a été déjà faite, mais on va analyser en détail. هنايا درنا la première lecture. اش قال لك travail demandé en considérant qu'une équipe forme une entité, proposer un modèle conceptuel pour cette base de données. مفهوم؟ donc غادي نحاولوا حنايا نديروا واحد لو موديل كونسيبتوال نساو هاد لو سيمبول maintenant pour la base de données.
اول كيستيون كنحاولوا نديرو كيف ما درنا حنايا كنحاولوا نديتيرمينيو لي دوني وهاد لي دوني كنحاولوا نشوفوا لي انتيتي et les informations de chaque entité. Quand on parle de ces informations, on parle des attributs. Et soyez vigilants que chaque attribut doit être atomique. Ça veut dire quoi atomique? Ça veut dire أنه كل information خاصها تكون unique. Par exemple, عندك le nom. Par exemple, si on prend le nom comme exemple, كاين des noms اللي كيكونوا composés. Par exemple, كتلقى وحده قبل الزواج عندها واحد لو نون دو نيسونس كيتسمى مثلا بوعزه. بوعزه هو لو نون ديال النيسونس ديالها. ابخي لو مارياج ديالها لو نون ديال راجلها. باغ اكزومبل هادشي في لا فرنسا كاين، في المغرب قليل اللي كيخدم هادشي، مي بون كيولي عندها مثلا بوبكر. دونك هي ملي تزوجت قبل ما تزوج عندها بوعزه، تزوجت ولا عندها بوبكر. دونك لو نون ديالها ولا كومبوز. ملي كدير دابا في لاكارت كتولي عندها بوعزه بوبكر، مفهوم؟ دونك بوعزه بوبكر ما خاصكش ديرو كامل في لو نون، خاصك ديفيزي لو نون ودير باغ اكزومبل لو نون دو نيسونس نون ابري مارياج، ودير بوعزه في لو نون دو نيسونس وبوبكر في لو نون ابري مارياج. جيسبر كو سي كلير. دونك ملي كتشوف عندك اون انفورماسيون كومبوزي كتحاول ديفيزيها باش تكون اتوميك. وهادو كيتسموا لي ريغل دو نورماليزاسيون ديال اون باز دو دوني. ان شاء الله غادي نحاول نشوف هادشي اون ديتاي ان شاء الله في لا فورماسيون ديال لا باز دو دوني او بيان ديال لادمينستراسيون باز دو دوني، حيت كاين دي ريغل دو نورماليزاسيون. لا بروميير ريغل سي كو شاك انفورماسيون doit être atomique. هادي parmi les règles. بون هنايا حاولنا اننا نلقاو لي انفورماسيون او بيان لي دوني اتوميك. كيف ما شفنا le nom joueur, 7 joueurs. Et pour pas mélanger le nom ديال tournoi مع le nom ديال joueur, درنا nom E باش نديرو tournoi ou bien l'équipe tournoi, et nom G pour joueur. Forme, date prévue, score, coefficient, score final. Et l'identité, شفنا اننا عندنا joueur, équipe, tournoi et un pays donné. Forme. Donc, ملي كندير لي دوني بروت كنريكوبيريهم ou bien هنايا كنخلي الديفينيسيون حيت هذا لو دوكيومون جو في البارطاجي افيك فو. Donc, données atomiques ou bien attributs. خاصنا نعرفوا ان chaque attribut appartient à une seule entité. Quand on parle d'entité كندويو على une classe. Entité كندويو على plus programmation etc. كندويو على les entités, mais في la conception كندويو على une classe. Chaque attribut appartient à une classe. Tu peux pas avoir l'attribut orphelin, بوحدو. Chaque attribut doit appartenir à une classe et une seule classe. Je suis désolé. Le sexe aussi, l'attribut score. L'attribut score, هو l'attribut qui est calculable. Pour le calculer, خاصنا نديرو la classe d'association اللي فيها غنديرو هاد الفورمول ديال باش نكالكوليو هاد لو سكور فينال. دونك pour bien détailler les choses كنحاول نشوف دابا مثلا هاد نحاول نديسيني لي كلاس ونديسيني معاهم لي اتريبيو باغ اكزومبل جوور بي ايكيب تورنوا و على فان كنحاول ندير واحد الطابلو ديال لي اسوسياسيون. مفهوم؟ هاد لي اسوسياسيون كنحاول نشوف كلاس الاولى والكلاس الثانيه والغولاسيون اللي كاينه ما بيناتهم واش بي ديريكسيونيل يوني ديريكسيونيل كومبوزيسيون اغريغاسيون اكسيتيرا. مفهوم؟ و على فان كنحاول نديسيني هادشي كامل. مفهوم؟ دونك هنايا كنقولوا ان اون ايكيب sous forme d'un ou deux joueurs. Non, deux joueurs هما دايرين هنايا غا deux joueurs peuvent يعني ما درناش ان deux ou plus, donc deux ou deux joueurs. Donc le minimum de joueurs, maximum de joueurs. مفهوم؟ et chaque joueur appartient à soit غيلعب بوحدو donc zéro équipe ou bien une équipe.
ما يقدرش يكون في plusieurs équipes au même temps. مفهوم؟ donc une équipe كتفورما من 2 joueurs minimum et 2 joueurs maximum et chaque joueur appartient à 0 équipe ou bien maximum une équipe. Un pilier يقدر يقدر يكون représenté par plusieurs joueurs 0 plusieurs ولكن un joueur qui est représenté بلاد وحده ما يقدرش يريبريزونتي بزاف ديال البلادات مفهوم اي دونك كل تورنوا كدار في بلاد وحده ولكن بلاد تقدر دير فيها بزاف ديال 0 بليزيور تورنوا اكسيتيرا اكسيتيرا جيسبر انكم انا خليت لكم هاد لا كوريكسيون حيت فريمون بازيك لو بوت ماشي هو انني نبروبوزي عليكم هاد لا سوليوشن ماشي هو هذا لو بوت حيت حنا لا كونسيبسيون ما كتحفظش انا اللي بغيت نشرح لكم وبغيتكم تشدوه باش ما تقولوش انني جربت عليكم لو بوت هو انه تشوفوا هاد لا ميثود اللي كنخدم بها انا حيت انا بغيت نشرح لكم غير لا ميثود ماشي نشرح لكم ليكزارسيس ابري هذا ماشي ان اكزارسيس هذا اللي غادي نشوفوه هذا سي جوست واحد لو كا سامبل ديريكت باش نقول لكم انه ملي تشوفوا دي مو كلي بحال مثلا شاك identifier peut former pluriel des formes calculables بحال هادو عرفوهم انهم سوا غيكونوا دي اتريبيو سوا غادي يكونوا دي اونتيتي ملي كتشوفوا مثلا ان عندكم pluriel في شي حاجه اوتوماتيكمون حاولين تشوفوها كوم اون كلاس ماشي غتشوفوا البلوريال صافي تقولوا هذه سي اون كلاس نو حاول تقول في بالك ان هذه تقدر تكون اون كلاس اي tout en fonction ديال سبيسيفيكاسيون اش كتقول باغ اكزومبل انت مثلا داير بلاد هنايا مثلا كوم اونتيتي ولكن باغ اكزومبل لو كاد ديتيليز لا سبيسيفيكاسيون كدوي مثلا ما كدويش مثلا على التورنوا مثلا التورنوا غا جات مثلا كتقول لك مثلا حنا كندويو مثلا على لي فارماسي اكسيتيرا وكنقولوا ان هاد الدواء كيستخدم في لي تورنوا تشتي تورنوا ديرها مثلا اون كلاس جيسبر كو انكم تكونوا فهمتوا ونتمنى انني ما نكونش جربت عليكم كيف ما قلت لكم انا لا بروميير ايطاب ملي كتقراو كتحاولوا انكم تكولوريو او مو يكونوا عندكم هذوك سوا ستيلو سوا دي ستيلو سوا دي ماركور اكسيتيرا باش تكولوريو وابري كتحاولوا ديروا واحد لا طابل هاد لا طابل كتستوكي لي انفورماسيون اتوميك وكتستوكي لي اونتيتي كوم سا كتجيكم فريمون فاسيل باش تلقاو ابري لي ريلاسيون اكسيتيرا ملي كديفينيو لي اتريبيو اي لي اونتيتي كتجيو ديروا في لا طابل الجايه اللي من وراها كتحاولوا ديروا لي اسوسياسيون ملي كديروا لي اسوسياسيون ديالكم ليطاب الاخرى كتكون لو ديسان ابري كتاجوتيو لي كارديناليتي كيكونوا فريمون سامبل ça dépend de l'association que vous avez trouvé entre les deux entités ou bien les plusieurs entités الحاجه الوحيده اللي بغيت نقول لكم عاوتاني في القوالب ديال اليو ام ال quand vous trouvez par exemple 0 plusieurs 1 ou plusieurs avec une relation 1 ou plusieurs ضروري حاولوا تفكروا واش كاينه واحد لا كلاس داسوسياسيون ولا لا dans la plupart des cas اللي كنخدم بهم انايا بيرسونيلمون ملي كنلقى 1 ou plusieurs 0 plusieurs par exemple n'importe quoi ملي كتكون plusieurs avec plusieurs كنلقى dans la plupart des cas des classes d'association مفهوم هاد لا كلاس داسوسياسيون كيتاجوتا فيها ان اتريبيو اللي كيكون فيه لايدي ديال ليكيب ولايدي ديال التورنوا فورسيمون دونك حاولوا تفكروا في هاد القضيه ملي تشوفوا بليزيور فكروا في انه تقدر تكون اون كلاس داسوسياسيون اللي خارجه من تما مفهوم دونك كانوا هادو بعض القوالب اللي كنت شديت انايا من ليكسبيريونس ديالي في اليو ام ال في لا كونسيبسيون وما تنساوش انه لا كونسيبسيون هي واحد ليتاب بريمورديال واحد ليتاب كروسيال فاش في لا كومبريونسيون ديال توت ان سيستيم نتمنى ان هذا الكور يكون خفيف ظريف على قلوبكم وما نكونش انني طولت عليكم الا ما فهمتوش شي ايتاب ما تنساوش تخليو كومونتير هذا ما تشوفوش كوم كيف ما قلت لكم كوم ان تي دي مي حاولوا تشوفوه جوست كوم ان اكزامبل بور فو مونتري كومون اناليزي اون سبيسيفيكاسيون كنتم في رعاية الله وحفظه السلام عليكم ورحمة الله تعالى وبركاته